وینا آشاد دے بخت دے بھاگ کھلے ساڑے ویڑے ساڑا حج تھی وے پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ جس دی مثال نہ کوئی ہوتا کوئی ذات شبیر حسب و نسب و عرفا آلہ اسا منیا جگدا پیر حسب و نسب و عرفا آلہ اسا منیا جگدا پیر سیرت ساری پاک نبی دی او یارو متھیو بدر منیر آزم شکل حسین کی پوچھ دے او نرے حیدر دی تصویر آزم صورت حسین کی پوچھ دے ونی و حیدر دی تصویر اوڑا یار میرے وے انج بول نہ جھوٹی آکاواں ارے تو جھوٹا تیرے بول بھی جھوٹے او تینوں تاڑی مارے اڈاواں